السلام علیکم سرائیکی بھائی، ٹھیک ہو، تکڑے ہو، فٹ فاٹ ہو، مزاج ٹھیک ہن؟ توں دھرتا کر کھڑا رہ ونڄ ڳلی وچ۔ غور نال دوستو، توں دھرتا کر کھڑا رہ ونڄ ڳلی وچ، کوئی ویکھا کوئی باری الیسی۔ دوستو، اگر منزل تے پہنچݨے، اگر روشن مستقبل کرݨے، اگر مستقبل کوئی شاندار کرݨے اپݨے گھر واسطے، فیملی واسطے، بھیݨیں بھراویں واسطے، ماء پیو واسطے، دوستیں واسطے، شہرداریں واسطے، اگر کجھ کرݨے، کہیں منزل تک پہنچݨے، تاں توں دھرتا کر کھڑا رہ ونڄ ڳلی وچ، کوئی ویکھا کوئی باری الیسی۔ محنت کرݨی ہے، محنت کرݨی ہے، محنت کرݨی ہے۔ غیر قانونی کم کوئی نہیں کرݨا، غلط دھندا کوئی نہیں کرݨا، ݙو نمبری نہیں کرݨی، محنت کرݨی ہے، کوشش کرݨی ہے۔ جیڑھے کم وچ ہو، جیڑھا چھوٹا موٹا کم پکڑی پئے ہو، اوندے چ خوب دل لگی نال او کم کوں کرو۔ انشاءاللہ اللہ پاک تہاکوں ضرور منزل تے گھن ویسی۔ ہک وار منزل تہاݙے پیر چمسی۔ میݙی ڳالھ یاد رکھے۔ میں تہاݙا نیاز مند خضر بھائی ہاں۔ تے چینل کوں سبسکرائب کر گھدا کرو، کمنٹس کر گھدا کرو تے لائک کر گھدا کرو۔ سلسلہ جاری رہسی انشاءاللہ۔ تساں روزے رکھو، خوش باش رہو، وسو، سارا کجھ کرو، انشاءاللہ ضرور اللہ دے حکم نال اے سلسلہ نال نال چلدا رہسی۔ میں تہاکوں سوہݨیاں سوہݨیاں ڳالھیں ݙسݨیاں، اینجھیاں ڳالھیں جیڑھیاں انشاءاللہ تہاݙے واسطے فائدہ مند ثابت تھیسن۔ Thank you so much.